آزمانک، چکاس، غنی پرواز۔ آ پکر جنگا ات، یکوئی پکر جنگا ات۔ آئی ءِ پکر ءِ چماں گوشئے سجہیں دیستگیں دنیا ظاہر ءُ پیداور ات۔ بازیں دیستگیں مردمے آہان ءُ گوزان ات، بلے چراہاں دو راستیں مردم انچین ہم است ات کہ وہدے نظر ءِ توکا اتکنت، گڑا پدا نہ گوست ءُ نہ شتنت، بلکیں دیم ءِ روح ءَ مک بوتنت۔ تا وہدے کہ آگاہ ءُ ایوک ات، آئی ءِ دیما اے ندارگ برجاہ ات، چیا کہ چیزے روچ ات کہ پتا یک ذمہ داری یے داتگ ات ءُ گوشتگ ات کہ ایشی ءَ زوت سرجم بکن۔ آئی ءِ پت یک وانندہ ءُ رژندار ءُ رژنا پکریں مردمے ات۔ آئی ءَ چوشیں ذمہ واریانی پیسلہ چہ وتی نیمگ ءَ نہ کتنت، بلکیں چکانی رضا ءُ واہگ گیشتر ارزشت داتنت۔ آئی ءَ گوشت کہ زند ترا گوازینگی انت، پمیشکا تو وتی دل ءَ شور بکن ءُ منا حال بدے کہ چرے دوئینانی توکا تو وتی زند ءَ گوں کیا گوازینگ لوٹ ئے۔ پر آئی ءِ واستا ایشی ءِ پیسلہ مزنیں چکاسے ات۔ یک نیمگے ءَ باہوٹ ات کہ رنگ ءَ ہم وتی مٹ وت ات ءُ سکیں ازگاریں مردمے ات ءُ ہم ءُ گوں پتا گوشتگ اتی کہ تئی چکا ہمسنگ ءَ تلاہ کنان ءُ ترا دیاں ءُ آئی ءِ جند ءَ پہ گیشتر وانگ ءَ فرانس ءَ دیم دیاں۔ ءُ دومی نیمگ ءَ شہمیر ات کہ نے رنگ ءَ باہوٹ ءِ مٹ ات ءُ نے مال ءَ، البت وانندہیں مردمے است ات۔ بزاں یک نیمگے رنگ ءُ مال اتنت ءُ دومی نیمگ ءَ وانگ۔ یک نیمگے ءَ دو شریں ہاسیت اتنت ءُ دومی نیمگ ءَ یک شریں ہاسیتے۔ ءُ چہ پت ءِ نیمگ ءَ آئی ءَ گچین دیگ بوتگ ات۔ باہوٹ پہکیں ناسرپدیں مردمے نہ ات ءُ ایشی ءِ نشانی ہمیش ات کہ آ ماں فرانس ءَ سور ءِ کاروبار کنگ ءَ ات۔ پدا ہم آئی ءِ مستریں ہاسیت شریں رنگ ءُ مال اتنت ءُ آ یک وانگ ءُ زانگ دوستیں مردمے ات۔ پمیشکا آئی ءَ فرانس ءَ وانینگ ءِ گپے جتگ ات۔ وہدے کہ شہمیر ہم پہکیں بے مالے نہ ات، پمیشکا آئی ءِ جائزیں مال ءُ حق ءِ دئیگ ءَ تیار ات۔ پدا ہم آئی ءِ مستریں شری وانگ ات کہ بلوچی ءَ ایم اے کتگ ات ءُ گورنمنٹ عطا شاد ڈگری کالج ءَ لیکچرار ات۔ آئی ءِ پت ءَ وتی پسند سرظاہر ءَ آئی ءَ نہ گوشتگ ات گوں، بلے چرائی ہبراں یک نہ یک کچے ءَ ہلکٹ جنگ بوت کہ آ چہ باہوٹ ءِ ازگاری ءَ گیشتر ءُ شہمیر ءِ وانندہی ءَ کمتر اثرمند انت۔ پمیشکا آ ہم باہوٹ ءِ بابت ءَ گیشتر ءُ شہمیر ءِ بابت ءَ کمتر پکر ءَ ات۔ پدا ہم آئی ءَ پہ گڈی پیسلہ ءَ ہپتگے ءِ مہلت دئیگ بوتگ ات ءُ مہلت ءِ وہد ءَ ہم آئی ءَ باز پکر جت۔ ءُ آئی ءِ چمانی دیما مال، رنگ ءُ دانگ ءِ لبزاں ساہت پہ ساہت ءَ بال بالک جت۔ پدا آئی ءَ انچو مارت، گوشئے زاناں شاہیمے اتک ءُ آئی ءِ دیم ءِ روح ءَ مک بوت۔ آئی ءِ یک سرے ءَ مال ات کہ رنگ ءِ پارسنگی ہم پر ات ءُ چرائی ءِ برکت ءَ پر آئی ءِ واستا گیشتر وانگ ہم ہچ جیڑہے نہ ات۔ ءُ ہم آ ہم فرانس ءِ ڈولیں ملکے ءَ، وہدے کہ دومی سرا ہشکیں وانگ ات کہ ہچ سنگ ءُ پارسنگی پر نیست ات۔ ہپتگے ءَ پد دوئیں امیتوارانی قاصد اتکنت ءُ پت ءَ چرائی ءَ جست کت کہ باریں تئی گڈی پیسلہ چی انت؟ ءُ آئی ءَ بے لپرزگ ءَ وتی گڈی پیسلہ یک راستیں لبزے ءِ صورت ءَ دات ءُ آ ات شہمیر۔ History maker Balochi.